جي ناظرين اوهان کي آگاهه ڪيون پيا پيپلز پارٽي جي صوبائي سينيئر نائب صدر ۽ وڏي وزير جي صوبائي صلاحڪار منظور حسين وساڻ چيو آهي ته عوام بلاول ڀٽو زرداري کي وزيراعظم ڏسڻ چاهي ٿو سونامي خان جي پاليسين ملڪ ۽ عوام کي 50 سال پوئتي ڌڪي ڇڏيو آهي وساڻ هائوس ڪراچي ۾ خيرپور سان واسطو رکندڙ پي ٽي آء اڳواڻن Oshaq Bhanbhro, Badshah Khan Bhanbhro P T I کي الوداع ڪري پيپلز پارٽي ۾ شموليت جو اعلان ڪيو. اوشاق ڀنڀرو ۽ بادشاهه خان ڀنڀرو جو چوڻ آهي ته پاڪستان تحريڪ انصاف جي ناقص پاليسين جي ڪري ملڪ جو عوام مهانگائي جي ڌٻڻ ۾ ڦاسي پيو آهي. تفصيل معلوم ڪنداسين ڌرتي ٽي وي جي رپورٽر هريش ڪمار کان جي هريش آگاهه ڪجو. جي بلڪل پيپلز پارٽي جي صوبائي سينيئر نائب صدر ۽ وڏي وزير جي صوبائي صلاحڪار برائي زراعت منظور حسين وساڻ سان خيرپور ضلعي جي ناري تعلقي جي پي ٽي آء اڳواڻن جي وساڻ هائوس ڪراچي ۾ ملاقات ٿي آهي انهي سلسلي ۾ پي ٽي آء اڳواڻن Oshaq Bhanbhro Badshah Khan Bhanbhro P T I کي الوداع ڪري پيپلز پارٽي ۾ شموليت ڪرڻ جو اعلان ڪيو آهي. اوشاق ڀنڀرو ۽ بادشاهه خان ڀنڀرو جو چوڻ هو ته پاڪستان تحريڪ انصاف جي ناقص پاليسين جي ڪري ملڪ جو عوام مهنگائي جي ڌٻڻ ۾ ڦاسي پيو آهي، پيپلز پارٽي عوامي پارٽي آهي ۽ منظور حسين وساڻ خيرپور جي عوام لاء پارس آهي، ان جي محنت ۽ ڪردار مان متاثر ٿي ڪري پيپلز پارٽي ۾ شامل ٿيا آهيون، صوبائي صلاحڪار منظور حسين وساڻ جو چوڻ هو ته پيپلز پارٽي جا دروازا 24 ڪلاڪ کليل آهن، پيپلز پارٽي غريب مسڪين ماروئڙن جي پارٽي آهي، جنهن ۾ بنا ڪنهن فرق جي عوامي خدمت تي يقين رکيو ويندو آهي، اسان روزگار ڏنو آهي ۽ تبديلي خان ماڻهن کان روزگار کسي عوام مٿان مهانگائي جا بم ڪيرايا آهن. منظور حسين وساڻ جو چوڻ هو ته ملڪ جو عوام بلاول ڀٽو کي وزيراعظم ڏسڻ چاهي ٿو، سونامي خان جي پاليسين ملڪ ۽ عوام کي 50 سال پوئتي ڌڪيو آهي. جي. وڏي مهرباني هريش ڪمار تفصيل ڏيڻ جي لاء.